السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، ساݙے یوٹیوب چینل جیگا دا منڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ گرمیاں دے وچ تساں آکھسو اسامہ کوٹ پاتی کھڑے، چبل تھی ڳیا ہے، اتوں کوٹ، تلوں بوٹ، خیر ہووے شالا۔ بھائی جان خیر کونی، کیونکہ ٹھڈ اتنی زیادہ ہے پئی نا۔ کل رات ساݙے کوں نہیں بارش، جیویں کہ تساں ساݙے پچھلے ولاگ دے وچ ݙٹھا ہوسی، تے تقریباً پورے پاکستان دے وچ بارشاں ہن، پورے پنجاب دے وچ، تہاکوں پتہ ہوسی۔ اتوں ݙیہدے پئے وے، نرے بدل ہن پئے۔ اڄ فجر دی نا بالکل وی نہ دھپ کونی نکلی، اس وجہ توں ٻہوں زیادہ ٹھڈ ہے پئی۔ ہݨ میں بازار ونڄݨا ہئی، تک میں زوم کر کے ایکوں ݙیہدے وے چلدا اے، علم کوں ہلدا ݙیہدے کھڑے وے، یا ایکوں ݙیکھو چا کتنی زیادہ ہوا چلدی پئی۔ ہوا دی وجہ توں نا ٹھڈ زیادہ ہے پئی۔ بائیک اپݨی واش کیتی ہے، گزارش لائق تھئی ہے بھئی ایکوں شہروں کرویسوں، کیونکہ میں ایندے توں آکھے جیڑھا چکڑ وغیرہ لڳا کھڑے نا، او لہہ ونڄے، لتھا تاں کونی صحیح سی۔ اے جیویں تساں ݙیہدے پئے وے، انہاں دے وچ جمع کھڑے سارا۔ ہک تاں شہروں واش کرویسوں، ہݨ شہروں سامان گھنݨا افطاری دا۔ ویندے پئے ہیں شہر، تساں جلدے وے تاں آؤ ساتھ، بسم اللہ۔ کٹھے لڳے ہیں جلدے، نہیں تاں اساں کلے کلے ویندے پئے ہیں۔ بس دعا کرو کہ ٹھڈ ختم تھی ونڄے، نہیں تاں ولا کوٹ شوٹ پاوݨے پئے ویسن۔ شیرو۔ جی۔ خیر ہے، اڄ کوٹ موٹ پاتی کھڑے؟ سردی ہے سا یار، سا۔ ایݙی سردی تاں کونی استاد، توں کوٹ پاتی کھڑے۔ ویسے توں کونی پاتی کھڑا؟ پاتی تاں میں وی کھڑا۔ تے بات۔ لیکن سردی آ چکی، ہݨ کیا کروں؟ ہاں، سردی جو آ ڳئی استاد۔ عینک تیݙی آوݨی اڄ کونی ہے؟ عینک یار، او نا اتھے ہی کیڑھی ڳالھ ہے؟ اڄ میں چا ونڄے، ولا انہاں کی یار او کٹائی تھیندے نے، انہاں نا جیڑھے شیشے کٹائی تھیندے نے، او آدمی جیسا تھیندے نے، لئی بھیجی ہے۔ اچھا۔ او ولا اڄ شام تک آوسی، کل چیسو بھی ہوں کتنے تھا ونڄے۔ یار ساݙے نویں عینک بݨوائی ہے پورے 4000 روپے دی۔ ایویں؟ 4000 دی۔ 4000 دی۔ بھی ہݨ کیڑھی عینک آندی پئی ہے؟ او تہاکوں وت ݙسیسوں۔ انتے یار، تہاکوں جن تے وی تہاݙی دید ویسے نا، اے ہݨ بھائی آندا پئے، اے کش پاتی ودے، او تلوں کار پاتی ودے۔ اساں کوٹ پاتی کھڑے ہیں، تلے بوٹ پاتی کھڑے ہیں۔ اللہ دی رحمت ہے بھائی جان، حالے وی بارش دیاں کݨیاں ہلکیاں ہلکیاں آندیاں کھڑیاں ہن۔ کݨیاں آندیاں پئن، اے تلے روڈ تے ݙیکھو، ساری جگہ سنی ہے پئی، کݨیاں آندیاں پئن بارش دیاں۔ دعا کرو موسم ایویں رہ ونڄے ٹھیک ہے پیا۔ لیکن عید دے وار بارش نہ ہووے۔ ہاں، عید دے وار بارش نہ ہووے۔ عید دے کیا نام، مطلب کہ جیڑھے ہن نا، ہاں۔ موسم ٹھیک رہے، رہے ٹھڈا، لیکن بارش نہ ہووے، بارش آ ڳئی تو وقت خچ لڳ ویسی۔ پچھلی عید تے میں صحیح طرح تے یاد ہے، عید نماز پڑھ کے آیا سی تے اے سی چلا کے سم ڳیا سی، ساکوں اتنی مطلب گرمی ہے پئی تے اے سی چلدے ہیں تاں ذرا ڳل گرمی ہے تے اے سی چلدے ہیں تے چلا کے سم ڳیا سی تے، لیکن اس عید تے میکوں تاں لڳدے سوڑی گھت کے سمسوں۔ استاد، اساں تے ہیٹر چلایا پچھلی عید تے۔ اساں ہیٹر توں آیا سے۔ اچھا، اچھا۔ تے اے سی چلایا ہے، اے ڳل کریندا اساں پیا۔ اے سی توں ہیٹر چلایا سے۔ اچھا؟ ہاں۔ نہیں، ایں واری او کم تھیسی۔ اے سی توں آسوں تے ہیٹر چلیسوں۔ ہاں۔ ٻیا۔ رات وچ شیرو ساکوں پیزا کھوائے بھائی جان۔ 2400 روپے ایں بھرے، 2400 روپے چھینے بھرے، 4890 روپے ساݙا بل بݨے۔ خیر ہے، ݙانگ تک پتہ ہے، آ ویندی رہندی ہے۔ بھگتے۔ تو کھادا نہیں سے تو؟ کھادا نہیں سے یار۔ ہاں۔ کھادا آپ نہیں سے۔ آپ نہیں سے۔ کھادے سے، کھوائے سے۔ جس ٹائم ݙو پیس کھادے سے بس۔ مزہ آ ڳیا۔ ہاں، مطلب، لیکن ولا دل اڄ اے سا کھوائے پیزا۔ ایندا جیڑھے موبائل چکے تے اساں کیتے پیزا کھاوݨے آ کہ استاد، ایندا توں بعد سنگت دے فیصلے میں کریساں۔ اے ہݨ ساݙی سنگت دا سردار ہے پیا، ہݨ تیݙا حق بݨدے رات دی توں روٹی دا یا رات دے پیزے چاہ دا توں بندوبست کیتی کھڑا ہوویں۔ بندوبست کرݨے پئے، چلو، بندوبست۔ رات ݙو چاواں جیتے ہیں اساں اس بندے کولوں، لیکن اے مکر ڳئے۔ او وت لمبی سٹوری ہے، اگر میں ہک ولاگ ݙساوݨ پواں تاں ٻہوں ڳالھ ودھ ویندی ہے، خوامخواہ دی۔ باقی ہݨ ٻیا کوئی کلپ بعد توں نہ میری ڳالھ سݨ، ایݙیاں ڳالھیں ویور نہ ݙسیاں کر، وی اساں دی شرط لڳی۔ او ویور آکھسن سب کھوا ولا۔ کھوا گھنسوں۔ ہیں؟ کھوا گھنسوں۔ میں نہ کھوساں، توں کھواسیں، کیونکہ چینل تیݙے، فائدہ تیکوں ہے، ٹھیک ہے نا؟ میں تاں تینوں سپورٹ کرݨا، ٹھیک ہے نا؟ باقی میں نہ کھوساں، توں کھواسیں بھائی۔ چلو، میں چا کھواساں یار۔ ہاں، ویور ذرا اے توں اپݨا نیڑے نیڑے دا نہ ہووے، اے نہ تیرا پیو دا بڑا میکوں پیزا کھوا، تیری ماں دا بڑا میکوں پیزا کھوا۔ ہاں، ہاں۔ لیکن جیڑھے دور دور دے، ٻہوں دور دے، جنہاں کوں اساں نہیں ڄاݨدے، اگر او آکھسن تاں وت کھوا ݙیسوں۔ او آہدے نہیں، او آکھے ٻاہر والے جو مرضی کر، اپݨا تاں بھلا نہیں تھیوݨ ݙیوݨا۔ اچھا دوستو، سوٹ آئے پئن، تساں ݙسݨا ہے کمنٹ دے وچ کہ سوٹ میں کیڑھا پاواں۔ ہک اے ہے، ہک اے ہے، ہک اے ہے، تے اے وی ہے کلر، ٹھیک ہے، چار اے ہن۔ تے ݙو تھئے کھڑن میݙے پریس، تاں او وی ݙکھینداں، تساں بعد میں ݙسݨا ہے کہ تیں کیڑھا پاوݨا ہے۔ ہک اے کلر ہے پیا، ٹھیک ہے، میں ایکوں پریس کروا کھڑا ہے، اے میرا فیورٹ ہے پیا۔ تے پہلے ایندے نال دا میرا کلر کونی، اے پاواں تے وت ہک اے وی ہے پیا، اے ہلے پریس تھیندا پیا۔ اے کلر وی پیارا ہے پیا، تساں ݙسݨا ہے کمنٹ دے وچ میں کیڑھا پاواں۔ تے ہک سوٹ ہالے میݙا آوݨا ہے کتھوں؟ لاہور دے وچوں۔ او گݙی تے ودے، او پرنٹ سوٹ ہے پیا، ٹھیک ہے، او وی آویسی وت تہاکوں وی ݙکھیساں۔ فی الحال میں اے ڈیسائیڈ کریندا کھڑاں بھئی چاند رات کوں کیڑھا پاوݨا ہے، پہلی ݙیہاڑ کیڑھا پاوݨا ہے، ݙوجھی ݙیہاڑ کیڑھا پاوݨا ہے تے تریجھی ݙیہاڑ کیڑھا پاوݨا ہے۔ اگر تساں اچھی جئی رائے ݙیوݨا چاہندے وے تاں تلے کمنٹ دے وچ ݙساؤ۔ ہک اے پیا، اے کلر ناں میکوں نہیں آندا، تساں آپ ݙیکھ گھنو۔ ہک اے ہے، اے میکوں لڳدا ہے گرین کلر دے وچ آندے شاید، ٻیا چاکلیٹ کلر ہے پیا، ہک او وائٹ کلر ہے، اے آف وائٹ کلر ہے، تے اے بادامی کلر ہے پیا۔ ہݨ تساں ݙسݨا ہے میکوں۔ اچھا جی، اڄ ݙیہاڑ ہے پئی جمعرات دی، کل سعودیہ دے وچ عید ہے پئی، تے ہو سڳدا ہے کہ ساݙے کول وی کل عید تھی ونڄے۔ اڳے وی کافی واری ایویں تھئے کہ سعودیہ تے پاکستان دے وچ عید اکٹھے تھی ویندی رہندی ہے، لیکن اس واری دا نہیں پتہ کہ اکٹھے تھیندی ہے یا نہیں تھیندی۔ تے اساں تاں آہدے ہیں کہ عید اوں ݙیہاڑ تھیوے جس ݙیہاڑ ساکوں ایگزیکٹ پتہ ہووے کہ اڄ چاند رات ہے پئی، کیونکہ اساں چاند رات کوں شاپنگ وغیرہ کرݨی ہوندی ہے یار، جتیاں گھنݨیاں ہوندیاں نے، کوئی ٻیا سامان ہوندا بندے دا، او گھنݨا ہوندا ہے۔ اساں وت اے چیزاں نا چاند رات والی ݙیہاڑ ہی گھندے ہیں۔ اگر پتہ نہیں لڳے پیا چاند رات ہے کونی تاں وت ساکوں چس نہ آسی۔ ہݨ اڄ دی جو رات ہے پئی نا، اے شک پک دے وچ آندی پئی ہے کہ اڄ چاند رات ہے یا کونی، ہے یا کونی۔ کل تاں ساکوں کنفرم ہوسی، اگر کل عید نہیں تھی تاں وت کنفرم ہے پیا بھئی پرسوں ݙیہاڑ عید ہے تے کل چاند رات ہے پئی۔ اگر کل عید تھی ڳئی تاں وت ساکوں اڄ کنفرم کونی۔ خیر، ایہا تہاکوں ݙسݨا ہے۔ باقی تساں عید دے چوکھے چوکھے سوٹ گھدن، کمنٹ دے وچ ݙسیسو۔ ہݨ ویندے پئے ہیں اپݨی دکان تے، تے ابو توں میں کال کیتی ہے، تاں ابو آکھے میں ہالے بزی ہاں تے یہ تے وہ، تے میکوں لڳے جیویں رش ہوئے، وینے ہیں، کوئی ساݙے لائق کوئی کم ہویا تاں اساں ہیلپ کروا گھنسوں۔ خیر، ویسے تاں میکوں چکی اپݨی چلائے ہوئے 6-7 مہینے توں زیادہ تھی ڳئے۔ بندے تاں کافی سارے ٻیٹھے ہن، اتھاں ونڄ کے ول ویڈیو نہ بݨیندے۔ تاں بندے اعتراض کریندے بھئی اساں اتھاں اپݨا کم کراوݨے تے ساݙی ویڈیو بݨیندے وے۔ اڄ ہݨ کیتا تاں کہیں نہیں، ویسے ڳالھ کریندا پیاں، موقع ملا تاں بݨا وی گھنسوں۔ اچھا یار، میرے ٻلے دی تساں آواز سݨو۔ اے آواز تہاکوں آندی پئی ہے۔ اے کل رات دا نا، ایندا ایہو حال ہے پیا کہ جیویں ایکوں میکوں لڳدے زکام لڳا ودا ہووے، ایکوں نچھاں آندیاں تے ایندی نا سانس جیویں پھلی پھلی ہوئی ہووے۔ تے تساں ݙسݨا بھئی یار ایکوں کیا ہو سڳدا ہے۔ میاؤں میاؤں کوئی ڈھیر کریندا پئے۔ ایندی خوراک مک ڳئی، میں ویندا پیا بازار، ایندی خوراک ونڄ کے گھندے ہیں۔ تے ݙوجھے کوں کیا مسئلہ ہے پیا تے میکوں ذرا ݙسو نا۔ ساݙے کول بارش آئی ہے، اس وجہ توں میکوں لڳدا ہے کہ انہاں ٹھڈ لڳ ڳئی ہے۔ Welcome back دوستو، ٹائم تھیندا پیا 2 وڄ کے 30 منٹ دا۔ حالے میں نندر ٻیٹھا تے میکوں شیرو کال کیتی ایمرجنسی دے وچ، آکھے استاد جلدی جلدی آ، تیکوں ہک ڳالھ ݙسݨی ہے، اگر توں نہ آندا تاں وت توں اس ڳالھ توں محروم تھی ویسیں، رہ ویسیں۔ ڳالھ تاں ساݙے واسطے بڑی کمال دی ہے پئی، جیڑھا ساݙا چلدا ودے سسٹم۔ ہݨ او تہاکوں ڳالھ شیرو اپݨی زبانی ݙسیندا ہے تے تساں وت فیصلہ کرݨا بھئی اساکوں کیا کرݨا، کش ہوندن، کیا کیتا کرݨا ونڄݨا چاہیدا ہے، کیا کرݨا چاہیدا ہے اساکوں، سوری۔ ہاں شیرو بھائی۔ السلام علیکم سر، کیا حال؟ وعلیکم السلام شیرو بھائی، جلدی جلدی اچا اچا کیونکہ سٹوری بہت لمبی ہے پئی۔ نا، اوں رات تک پتہ ہے کہ اس نے میرے فون چکا آئی۔ ہک منٹ۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، جیڑھے ساݙے کوئی 10، 15 ریگولر ویورز ہے، ساݙی سنگت دا اے اصول ہے پئی جتھاں چار پنج بندے اکٹھے کھڑے ہوسن، اگر اتھاں اساں موبائل کڈھسوں تاں سارے موبائل چیک گھنسن، اوندے چڑی لڳ ویسی، ولا او جیشی آکھسن ساکوں کھواوݨی پوسی۔ اے والا کٹا چلدا ودے۔ چھینے میرے فون چھکے دے ویسے ہی، ٹھیک ہے، اساں جیڑھا چھت تے یعنی ݙانگ گئی بھریا سے۔ ہاں۔ رات چھینے دا ہتھ لڳ ڳیا چھینے فون۔ کیویں؟ ہتھیں والا کہ ٻیٹھے ہاسے تے لیے دی ڳالھ تھئی ہے تے بھئی انہاں آکھ تساں کار کر کے لیے نہیں ونڄ سڳدے، اساں آکھیا اساں ونڄ سڳدے ہیں، اساں ݙو ہاسے، او بندے ہن ترائے۔ ہاں۔ ٹھیک ہے، تے اساں وت لڳے ڳئے ہیں۔ کتھاں ٻیٹھے ہاوے تساں والے؟ اساں ٻیٹھے ہاسے کروڑ۔ کیڑھی جاہ تے؟ اتھاں ہی شورمے کھاݨے ٻیٹھے ہاسے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ایویں خوامخواہ دی شرط لڳ ڳئی۔ خوامخواہ شرط لڳ ڳئی۔ بھئی لیے ونڄݨے رینٹ دیاں کاراں کروا کے۔ کاراں کروا کے۔ اچھا۔ ٹھیک، اساں کروائی، اساں لیے پہنچ ڳئے ہیں، ولا چھینے صاحب ہوݨی آئے نا۔ تہاݙے کار تے کتنا کرایہ آئی؟ اے 3500 روپیہ۔ تے چھینے ہوݨ دی کار دا؟ انہاں دی پتہ نہیں، 4000 ہی ہے۔ اے ݙوہائیں ٻیٹھے ہن شوارما کھاندے، پنج بندے ڳئے ہن شوارما کھاندے، آپس وچ جیویں ڳپ لڳدی ہے یا بحث تھیندی ہے، انہاں آکھے بھئی تساں لیے ڄلو، تساں نہیں ونڄ سڳدے، انہاں آکھے تساں نہیں ونڄ سڳدے۔ او اݙا ہے پن، اتھاں وت کاراں والا اݙا وی ہے تے نال شوارمے جتھاں اساں کھانے ہیں۔ تے انہاں کار کری ہے، ݙو بندے، انہاں دی کار تھئی ہے جی ایل اے 3500 دے وچ، تے انہاں دی کار تھئی ہے 4000 روپے دے وچ۔ اے جوان لیے پہنچ ڳئے۔ اساں لیے پہنچ ڳئے ہیں، اتھاں ونڄ کے سئیں، اتھوں وت نہ ݙو بندے سے نال ٻہہ کے ونڄݨے ہیں۔ اچھا۔ انہاں کوں اساں کہ انہاں کوں اساں نہیں۔ جیڑھا ایندے نال چھوہر ہے پیا نا آزاد نال، اوندی فیملی تھئی ودی ہے انہاں آزاد ہوندے گھر تے۔ اوں آکھے ویندے تاں نہیں، جیویں کہ میں پہن راہ دے وچ میرا گھر آندے تے میں اپݨی فیملی کوں ڈراپ کیتی ونڄاں۔ زیبی ہوݨی آکھے نہیں کرݨا ڈراپ۔ اتھاں پہنچے، اے چائی ودے ہیں بلوچ کوں، استاد بلوچ ساݙا دوست جیڑھے، اوکوں چائی ودے ہیں۔ زیبی ہوݨی نال جیڑھا ساݙا دوست ہے پیا ندیم بلوچ، اوکوں اوندا گھر لیے دے وچ آندا ہے، تھوڑا جیہا پچھے اوکوں چا کے نال لیے پہنچ ڳئے۔ اتھاں جیڑھے پہنچن تاں انہاں آکھیا سئیں کہ او مطلب اتھوں جیڑھے ڳئے ہیں نا، چھینے the phone میرے کول ہئی، میرا فون چھینے کول ہئی، ٹھیک ہے۔ انہاں ہک ٻئے نال فون ایکسچینج کیتے نے، اگر انہاں آکھے بھئی تساں نہ آسو لیے تاں تہاݙا فون میرے کول رہ ویسی، اگر میں نہ آساں تاں میرا فون تہاݙے کول رہ ویسی۔ ݙوہائیں اپݨے موبائل ایکسچینج کیتے ہن ہک ٻئے نال۔ ہݨ حال اے ہے کہ بلوچ آ ڳئے تے ولا سئیں فون اساں کونی ݙتے، ٹھیک ہے نا، فون حال وی ساݙے کول پین تھے، موجود پین تھے، ٹھیک ہے نا۔ اے فون ہی وے سر۔ اے زیبی the phone ہی وے۔ تساں قیمت لاؤ بھئی کتنا دا گھنݨا چاہندے وے۔ ہاں۔ ٹھیک ہے نا۔ تے باقی فون انہاں کیوں ہک ٻئے کوں نہیں ݙتے؟ اتھوں جیڑھے ویندے پئے ہن تے انہاں آزاد ہوݨی آکھے کہ ساݙے ݙو فیملی دے بندے نے، اساں چائی ونڄوں، زیبی ہوݨی آکھے نہیں چا کے ونڄݨے۔ جیڑھے اتھاں لیے پہنچن تاں زیبی ہوݨی اپݨے نال ہک ٻیا بندہ لئی ودے ہن، جیڑھا ساݙا دوست ہن ندیم۔ شیرو کوں موقع مل ڳئے، اوں آکھے اساں آکھے تساں ساکوں نال کہیں کوں نہیں گھن کے آوݨ ݙتا تے تساں ہݨ ندیم کوں نال چا کے آ ڳئے وے۔ زیبی کوں آکھے میرا موبائل واپس کریں، آکھے موبائل تاں میں نہ ݙیندا، جو مرضی کر گھن۔ شیرو دا موبائل ہے 8000 دا، او موبائل ہے تقریباً 35,000 روپے دا۔ کیونکہ ویزر میں کوں اوں ݙانگ لڳی ہے نا، میں کوں ایویں کر ݙتا ہے، میں کوں بے ہوش کر ݙتا ہے، ٹھیک ہے نا؟ میں ٻنہاں کول منگ کے میں ایکوں پیسے پورے کر ݙتن تھئی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اڄ وت اللہ خیر کریسی، اے پورا کریسی، انشاءاللہ۔ فون پورا ویسی۔ ہاں۔ ہک کم تھیسی صحیح۔ آپ ہیں۔ باقی نیکسٹ ولاگ تہاکوں ݙکھیسوں انشاءاللہ، جیڑھی صورت حال ہوسی۔ ہاں، کیا مکدی ہے، روٹی کھانے ہیں، موبائل ایویں ݙینے ہیں، کوئی ٻیا حل نکلدا ہے۔ شیرو اے آہدے بھئی جیڑھا میں ہݨ کار دا کرایہ بھرا ہے تے روٹی دے جیڑھے پیسے، او میکوں ݙے چا، میرا موبائل وی ݙے چا، اپݨا موبائل گھن گھن۔ آپے ہیں۔ کیونکہ ہݨ ایندے تے اوندے موبائل تقریباً 20 توں 25 ہزار روپے the gap ہے پیا، او ہݨ کریسی جو مرضی کریسی۔ اچھا جی دوستو، ساݙے گھر سیواں آ ڳئین عید دیاں، اپݨے ہتھ دیاں وٹیاں ہویاں سپیشل گھوڑی دے اتے۔ اے ہک بندے دے گھروں ہن، اے ہک بندے دے گھروں ہن، کیونکہ سیواں والی عید ہے پئی تاں وجہ توں لوگ عید دے نال، مطلب کپڑے، جتیاں یا پیسے وغیرہ تاں ہر کوئی ݙیندے نا، لیکن نال سیواں وی ہر کوئی ݙیندے، کیونکہ سیواں والی عید ہے پئی، جیڑھی قربانی والی عید ہوندی، اوندے نال گوشت ہوندے۔ اس عید دے نال سیواں ہوندیاں نے۔ ہݨ ویندے پئے ہیں شہر، افطاری دا سامان گھنݨے، ونڄ کے سامان گھنݨے ہیں۔ تے ولا اڄ دے ولاگ بہت سپیشل تھیوݨ والا ہے، تہاکوں ایں چیزاں میں پہلے ݙسا ݙیواں۔ کیوں تھیوݨ والا ہے، فی الحال میکوں اے نہیں پتہ، جیڑھا تھیسی میں تہاکوں ݙسیساں۔ افطاری کرݨ توں بعد آ ڳئے ساݙے واسطے بوتل نال کولڈ ڈرنک، کیونکہ ساݙے گھر آئے ودن کجھ مہمان، میݙے ماموں ہوݨی، کیونکہ او 4-5 مہینے پہلے لا کے آئے ہن تے میں پچھلے ولاگ بݨائے ہن تے میں تہاکوں آکھے میں تہاکوں انہاں نال ملویساں۔ تے حالے توڑیں میں ملوایا کونی، ہݨ ساݙے نال ہن پئے، انہاں نال حال وال کرینے ہیں، سلام دعا تے تہاکوں ملوینے ہیں۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ قدماں تے ہتھ، محترم جناب۔ جناب، جناب ملک صاحب، وعلیکم السلام۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ جناب، آپ سنائیں؟ ہم ٹھیک الحمدللہ۔ یار میرے پاس تیرا آئی فون 13 ہے، پر پھر بھی نا۔ پھر بھی کیا؟ پھر بھی نا۔ نہیں، نہیں، رنگ چٹے کی بات نہیں کرے، میں کہہ رہا ہوں کہ تھوڑے پیسے دے، میں موبائل اپنا اپڈیٹ کروں۔ نہیں، میں چاہ نہ پیندا۔ نہیں، نہ پیندا۔ سݨاؤ جی خان صاحب، چوکھا عرصہ لا کے آئے وے؟ سر جی، 5 مہینے لا آئے ہیں۔ 5 مہینے؟ میرے جیڑھے ویورز چھوہریں ہن پیاں، تہاݙا بڑا پچھدیاں رہندیاں ہن، بھئی تہاݙے ماموں نظر نہیں آندے۔ انہاں کوں انٹروڈکشن کرواؤ نا ساݙا، اساں آ ڳئے ہیں بادشاہ۔ انٹروڈکشن تہاݙا، ساݙے ماموں ہی انٹروڈکشن تھی ڳئے، ٻیا ہݨ پچھے کش رہ ڳئی۔ اے میرے ماموں ہن پئے، اے صوبیدار ہن پئے ماشاءاللہ، ایف سی دے وچ۔ تے اپݨا تعارف آپ کرو نا یار، میں تے پوزا ݙیندا پیا ہاں۔ پوزا نہیں ݙیویندا نا، حقیقت ݙسیندی یار۔ چلو، تساں حقیقت ݙسو چا۔ جی، ہم آرمی میں ہیں ایز اے نائیک۔ ابھی ہمارا نیکسٹ پروموشن ہونا ہے، ابھی تک نہیں ہوا، جلد وہ بھی ہو جائے گا۔ انشاءاللہ۔ ہم کوئٹہ بلوچستان میں تھے، ابھی پوسٹڈ ہو گئے ہیں وہاڑی، ملتان وہاڑی میں۔ ابھی جوائننگ ہے ہماری 30 مارچ کو، تو باقی اللہ خیر کرے انشاءاللہ۔ کسی بھائی نے، کسی بہن نے، ہماری پیاری بہن نے ہمارے ماموں کو ملنا ہو ملتان میں یا ان کا نمبر چاہیے ہو، تو میں نیچے ڈسکرپشن میں ان کا نمبر لکھ دوں گا، آپ ان سے رابطہ کر سکتے ہیں۔ اور کسی بھی قسم کا مسئلہ ہو آپ کو آرمی کی طرف سے یا کچھ پوچھنا ہو تو وہ آپ کو بتا دیں گے، ٹھیک ہے؟ ضرور، ضرور جی، ہم حاضر ہیں۔ Thank you so much. کھائیں سر، یہ آپ کے لیے منگوایا ہے ہم نے۔ Thank you G, thank you. Thank you, thank you. Keshu, کیا کھاوے؟ بس۔ بابا ہوں تھی ڳئی۔ باقی اڄ دا ولاگ کرنے تھے اینڈ۔ نیکسٹ ولاگ کی ݙسیسوں پئے کیا بݨے۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، اور ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیں، دعا میں یاد رکھیں۔ اللہ حافظ۔